السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر، میں تہاݙا خادم غلام محمد۔ اڳے ݙیہدے ہوسو ٻی روٹین اچ کاٹن دے سوٹ ہوندے ہوسن، وی آئی پی ماحول نال ولاگ بݨیندے۔ اڄ اساں اپݨی مزدوری دے سلسلے دے اتے اپݨے وقاص خان دے تھلے دے اتے آئے ہیں۔ انہاں دی مشین خراب ہئی، کیونکہ میں بیسیکلی ویلڈنگ دا کم کرینا۔ تے ولا اپݨا اے خوبصورت ولاگ تہاکوں ݙکھیندے پئے ہیں، کیونکہ بلاک کیویں بݨدے، کیویں اوندا ریٹ کیا ہوندے، اوندے سیمنٹ کتنی ہوندی ہے، بجری کتنی ہوندی ہے، ریت کتنی ہوندی ہے، کیونکہ اڄ اساں انہاں کولوں پچھدے ہیں، او اپݨا اے کتی ݙیہاڑاں دے وچ سکدے، اوندی لمبائی چوڑائی کیا ہوندی ہے۔ خوبصورت ولاگ بݨݨ لائے، تساں اپݨا انشاءاللہ پوری ویڈیو ݙیکھسو۔ ہر ویڈیو تے ریکویسٹ کرݨے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے اور لائک کرݨے، ٹھیک ہے نا، کمنٹس کرݨے اور ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو، ٹھیک ہے نا۔ اساں وقاص خان کولوں اور جنید خان کولوں پچھدے ہیں، انہاں the address تہاکوں ݙیسوں چا، جیکوں وی اپݨا اے ضرورت ہووے مناسب ریٹ دے اتے۔ اے زمبو والا کھوہ، تحصیل تونسہ شریف، ضلع ڈی جی خان، ولا مین شاہراہ ݙسیندا پیاں، او کیڑھی ہے؟ تاج محل ہوٹل دے بالکل نال، ٹھیک ہے نا؟ کوالٹی اچھی، رعایت نہ کرن تاں میݙے واٹس ایپ کریسو، میں آپ خود فون کریساں، انشاءاللہ مناسب قیمت تے تہاکوں ملسی۔ او انشاءاللہ تہاکوں پہلے بلاک دا دیدار کروینے ہیں، مشین اساں جیڑھا کم کیتے۔ دوستو، اساں اپݨا بالکل بلاک دے جیڑھے نا اونر جیڑھے ہن نا، اساں انہاں نال تہاکوں ملویندے پئے ہیں، وقاص خان نال۔ اساں اوندی کوالٹی دے حوالے نال تہاکوں پچھ ݙیندے پئے ہیں، کیونکہ بیسیکلی اے سلی کولوں، انٹ کولوں، یعنی کہ مضبوط ہن کائنا، خرچہ انہیں کولوں زیادہ آنے گھٹ آنے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ خیریت ہے بھائی؟ ٹھیک ہو؟ اچھا، اے ݙسیسو ایندی کوالٹی دے حوالے نال، ولا ایندی قیمت دے حوالے نال انہیں تھوڑا بہت ساݙے ناظرین کوں آگاہ کریسو۔ الحمدللہ، ایندی پیمائش ہے 6 8 16۔ اچھا، 6 8 16 دا۔ 6 8 16۔ ٹھیک ہے۔ اے کمرے دے اتے میکسیمم 600 بلاک لڳدے۔ کم ہک کمرے تے 600 لڳدے۔ 15 بائی 15 دا اگر کمرہ ہووے۔ 15 بائی در 15 دا ہووے۔ اے کمرہ۔ ٹھیک ہے۔ کوالٹی دے حوالے نال مضبوط ہے، نہ بھردے، نہ کشے تھیندے۔ بہترین۔ زبردست ہے۔ ناظرین، اساں انہاں نال ایویں تھوڑی بہت ڳالھ کیتی ہے، انہیں بالکل سب شے دی گارنٹی ذمہ واری ݙتی ہے۔ اچھا، ایندے پیارے بھائی، ایندی قیمت کیا ہے؟ اے 47 روپے دا ہک داݨا ہے۔ 47 روپے دا ہک داݨا ہے، کیونکہ اے جیڑھی مہنگائی دے وچ ہی 47 روپے دا ہے، کیونکہ 970 روپے دی سیمنٹ دی بوری ڳئی کھڑی ہے۔ اپݨا مستری، مزدور جیڑھے بݨیندن، انہیں دی اپݨا مکس کریندن، سیمنٹ، بجری، ریت، سارا ݙیہاڑ، یعنی کہ 47 روپیہ کشے نہیں میرے حساب وچ تاں، کیونکہ ایندی کوالٹی دے وچ صاف ستھرا ماحول، میرے حساب وچ ترائی جتنی مارن کہیں توں نہ ویسی۔ ایویں تاں۔ اچھا ناظرین، میں تہاکوں اے ݙسیندا پیاں، جیڑھا بھائی جان جتنے وی میرے اپݨا ویور یا ݙیکھݨ والے اے بلاک گھنݨ دے خواہش مند ہوون، ولا وی دوبارہ میں ایڈریس ݙسیندا پیاں، تحصیل تونسہ شریف، ضلع ڈی جی خان، تحصیل تونسہ دے شہر، زمبو والے دے بالکل نال، اور تاج محل ہوٹل دے بالکل نال تشریف گھن آسو، انشاءاللہ بارعایتی وقاص خان ݙیسن۔ کیمرہ مین جنید خان، السلام علیکم۔